السلام علیکم میرے پیارے دوست، اے جیڑھی جاہ تے موگے تے میں کھڑاں تے موگے دا ناقص ایہو حساب کتاب ہے تے اے ݙیکھ سڳدے وے کل گٹو لڳے پن تے اے گٹو ٻہوں رستہ بند تھی ویندے تے ایں موگے دے ٻہوں کافی حالات خراب ہن۔ اے نمبر 22 نمبر ڈسٹری ہے تے ایں موگے دا جیڑھا ہے نا، اے جیڑھا موگا ہے 505 ہے۔ تاں ایندے حالات تساں ݙیکھ سڳدے وے، اتھاں زمیندار بڑے پریشان ہن تے حالے تک نہ اتھاں کوئی کہیں قسم دا ٹھیکیدار آئے اور نہ اتھاں کہیں قسم دا حالے تک کم تھیے۔ تاں میرے پیارے دوست، اتھاں جیڑھا کم تھیسی، انہوں والا ٹائم برابر ہے۔ اڄ تاریخ پہلی تھی ڳئی ہے تے ݙوجھا مہینہ ہے، تے ݙیہاڑاں مختصر ہن، کہیں قسم دا اتھاں کم کونی۔ ایں جاہ تے ݙیکھ سڳدے ہو جتھاں اے بزرگ کھڑے تھیا، اے کتنے پریشان ہن، انہاں کول پچھدے ہیں کیا مسئلہ ہے۔ السلام علیکم حاجی صاحب۔ وعلیکم السلام۔ ہاں، کیا مسئلہ ہے حاجی صاحب؟ اے ݙیکھو تے حالات، مینر سارا ترٹا ہے، انوں ہی، انوں ہی۔ جی ہاں۔ اے یکا پاݨی بند تھیندے، ݙوجھا موگا ہے، پہلے کن ݙوجھا۔ اچھا۔ تے ہݨ رمک تے پاݨی ٹپ ویندے دریا توڑی۔ جی ہاں۔ تے جے اتھوں ترٹ ونڄے تے اے یکا نقصان ہے سارے فصلاں دے تے۔ اچھا۔ ہر شے دا سو نقصان ہے۔ اچھا۔ اے اساں ٹرالیاں کریندے ہیں، گٹو کٹھے کریندے ہیں تے بند کریندے ہیں، بݨیندے ہیں۔ اچھا۔ اے ساری حالات کوں ݙیکھو نا تساں، انوں ہی تے انوں ہی۔ اچھا، بالے اساں افسراں کوں آکھݨا چاہندے ہیں میرے پیارے دوست۔ ݙوجھا سال ہے، کوئی نہیں سنبھلیندا۔ ہاں، اے بالکل رمک سڑے گرے دے نال بالکل ٹچ ݙوجھا موگا ہے۔ تاں انشاءاللہ ایندے اتے مرمتی دا کم کیتا ونڄے فوراً، نہ تاں اے وت پریشانی بݨسی تے اے زمیندار پریشان ہوسن۔ خدا حافظ۔ صحیح واسطے۔